السلام علیکم منی یوٹیوب فیملی، ہر کجائے سلامت بباتے۔ امید کناں شما درو وش بئے۔ الحمدللہ ما بھی وش جوڑیں۔ اللہ پاک ءِ کرمیں نوکیں سہبے پدا گندگا پیش داشتگی۔ اور مرچیگیں ویڈیو ما سہبے سرا چہ اسٹارٹ کنگا یاں، نی سہبے سریں۔ ما ڈنا روگا، مرچی مئے کرا ویدر سک باز وشیں، گورا ما گوما شمئے گونا یک کسانیں ویڈیو۔ ما انیشی اتکگی ڈنا، چکانی چھٹی، گورا ما اتکگی ڈنا دیسی ناشتہ کنگا۔ حلوہ پوری ملی، گورا ما مالیا اتکگی۔ ما گو شمئے گونا یک کسانیں کلپی شیئر کناں۔ زیادہ ویڈیو نہ بنینتا، دگہ بھی فیملی ہمدا بنتے، گورا مردم ایوائڈ کنتے ویڈیو بنینگا۔ یک کلپی کالی ایڈ کتا۔ ما اودا چہ فارغ بیتا، اتکا پارکا۔ مرچی ویدر مئے کرا سک باز وشیں، یک دو روچ بیتا باز سرد بیتا، برف بیتا، گڑا دو روچیں مئے کرا روچ در اتکا، برف درو آپ بیتگاں، سجی جاگہ کچڑ وغیرہ یاں اور موسم بھی باز وشیں۔ اور چوشیں موسم کدی کدی مئے کرا بیتے، گڑا موسم وش بی۔ ما اکثر ڈنا رویں، چکانا بریں کہ کمو لیب بکناں، چو باقی سجی روچانا لوگاں، اسکول لوگ پورے ہفتگا، گڑا وشیں موسم بی، گڑا ما ڈنا کشینے۔ ما ہمشی انی اتکگاں ڈنا، کمو چکانا لیب دارینے۔ اور ما گو شمئے گونا بھی مئے کسانیں ویڈیو شیئر کناں۔ امید کناں شمارا پسند کائیں منی ویڈیو۔ اگر منی ویڈیو شمارا پسند کائیں، منی ویڈیو لائک، شیئر اینڈ سبسکرائب ضرور بکنے۔ ہر کجائے سلامت بباتے گوں وتی دوستینانی گونا۔ موسم وش بی، گڑا باز مردم وتی چکانا کاری ڈنا۔ مرچی انچو بھی اسکول ءِ چھٹیاں، گڑا پارک کمو رش آں، مردم وتی چکانا کاراں، چک لیب کناں۔ ادا چک ماشاءاللہ لیب ءَ یاں۔ آ کسانیں کورے، سردی وجہ چہ برف بنتا، گرماگا آپ بیت۔ نی ماشاءاللہ چو باز خوبصورت ایں۔ انی سردی مئے کرا درو باگانی تہا کپتگاں، کلی دار بنتگاں۔ جب گرماگ ماشاءاللہ اسٹارٹ بی، یک دو پرا اور بی چو وش باں، خدائے قدرتانا درو سبز سبز بنتے۔ انو انچو لگی کہ درو ستگاں، اشکاں۔ مئے کرا اے سالا اور بھی سک باز کم بیتا، پمیشکا اے درو باگ وغیرہ کمو اشکاں۔ ما انی ہمشی روگا اتیں دیم پہ لوگا۔ ادا درو انگریز وغیرہ جو ہرچی کچک پالی وتی کچکانا کاراں لیبا، ماشاءاللہ۔ ایشانی کرا ہر یک مردمے کرا دو دو کچک استیں۔ نی کارنت اش ادا لیب داریننتی۔ ما وتی ویڈیو ہمدا چہ اینڈ کناں۔ امید کناں شمارا پسند کیت۔ اللہ حافظ، اللہ ءِ میار ات۔